Alaikum, muhtaram namandegani مسئولیت اخباری ما عالی نشست نخست تشریفی یک شما رو به نشست مطلقی وزارت معارف و علم جمهوری ترکستان خیر آمدید میگوییم و اظهار سپاس و مینتداری از آن میکنیم که پیوسته به ساحه معارف و علم توجه دارید و با وزارت معارف و علم جمهوری ترکستان همکاری میکنیم. ما نیز در رابطه خود پیوسته تمام نوشته های شما رو پیگیری میکنیم و در فعالیت همه روزه خود تکلیف و پیشنهادهای شما رو مورد کاربری قرار میدهیم. وزارت معارف و علم جمهوری تاجیکستان فعالیت خود را در دایره پیام پرزیدنت کشور قانون‌های عملکننده جمهوری تاجیکستان، نقشه‌های کاری حکومت، نقشه کاری وزارت معارف و علم جمهوری تاجیکستان، کنسپسیا و استراتژی و برنامه‌های دیگر سندهای معیاری و حقوقی ساحه برآمده جهت اجرای دستور سپارش‌های اساسدار سال وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امین‌الله رحمان قرار و نقشه چهاربین‌های حکومت کشور قرارهای مشاوره وزارت معارف و علم کارهای معین را در این دوره به انجام رسانده است. باعث سرفرازی است که از 1 ایول سال 2023 مزد مهنت کارمندان مؤسسه‌های معارف علم و استیپندیا 20% زیاد شده است. پسندیدار است که این باری اول در 2 سال اخیر پای هم مزد مهنت به اندازه 20% زیاد شده ایستاده است و این هم بار نخست بار دیگر از توجه نوکاری پرزیدنت محبوب کشور محترم امین‌الله رحمان درک می‌دهد. پوشیدن است که رشد استوار و ثمراناک اصلاحات ساحه معارف که از افزایش مبلغ‌گذاری وابستگی دارد و سال 2023 برای ساحه معارف 7 میلیارد و 210 میلیون سومانی جدا کرده شده است که نسبت به سال 2022 13% زیاد بوده، 5.7% مجموع محصولات داخلی و 18.9% بودجه دولتی را در بر میگیرد. در سال 2023 در قلمرو جمهوری از حساب همه سرچشمه‌های مبلغ‌گذاری ساختمان 312 بینای مؤسسه‌های تعلیمی و بینای علاوه‌ای در نزد مؤسسه‌های تعلیمی برای 68138 جای نشست و نقشه گرفته شده است. در این دوره از حساب همه سرچشمه‌های مبلغ‌گذاری 30 مؤسسه تعلیمی و بینای علاوه‌ای در نزد مؤسسه‌های تعلیمی برای 8632 جای نشست در یک وضع ساخته و استفاده بوده شد. و شروع میکنیم با سوال و جواب. نماینده من جمیله حسینова. سلام تشکر. سلام علیکم محترم وزیر. جمیله حسینова گازeta SSR. تشکر از شما و توجه شما با کار وزارت معارف. یکی از فعال‌ترین نهادهایی است که هر هفته به ما واکنش ارسال میکند و سپاس از تیم شما که در تمام ریاست‌ها در ولایت‌ها با ما همکاری دارند. سوال من در ادامه سوال همکارم بود درباره غصب زمین‌های مؤسسه‌های تحصیلی علل خصوص در شهر و ناحیه‌های ولایت ختلان. خب شما پاسخ گفتید حالا روند دیگر سرتیفیکات سکونی زمین‌های مؤسسه‌های تعلیمی رفته ایستاده است. این هم به خاطر آن که آینده زمین‌های مکتب‌ها را کسی نه غصب کند نه فروشد. خب تا به امروز چقدر مکتب‌ها دارای سرتیفیکات زمین شده؟ تشکر سلام باشید. من در بالا ذکر کردم که از الان 174 حالتی که با 21 از 7 هکتار زمین بود 64 حالتی حذف کردن و شهر و ناحیه‌های ولایت ختلان است که در عموم از الان 21 از 7 هکتار که گفتیم 3 از 1 هکتار زمین با حالت اولش برگردانده شده است و از روز اولی که فعالیت کردیم ما طلب کردیم اینجا نماینده وزارت معارف و علم جمهوری ترکستان هستن که همین یک مرتبه دیگر مسئله سرتیفیکات زمین دیده بودن در مؤسسه تحصیلات بنای عمومی محترم صفرزاده در اینجا هستن معاون وزیر معارف و علم جمهوری ترکستان ارشاد کنیم مرحله نسبت چقدر مؤسسه ما سرتیفیکات دارند مرحله معلوم پیشنهاد کنید. همین زمان در همکاری با مقام وزارت دولتی شهر نویرو مسئله در خیلیه با سرتیفیکات استفاده زمین تامین کردن مسئول تعلیمی از سال 2010 ادامه داد و تا امروز در مردم در قلمرو جمهوری 86.6% مؤسسه تعلیمی فقط با سرتیفیکات استفاده زمین تامین هستند و جهت تامین نمودن با خواندن مکتب با سرتیفیکات در یک جایی با مقامات محل همکاری می‌کنند. 1 سانتیمتر زمین مؤسسه تحصیلات ناقص از اون کدام زین است از خود میکنند این من نمیبخشم این نبخشیدنی است این به خیانت معامله میشه
هیچ کس حقوقی گرفتن زمین مؤسسه تحصیلات ندارد. اگر همین مؤسسه تحصیلات میانه اون کدام زینه تحصیلاتی باشد اگر وجود نمی‌داشتند ما و شما صاحب کسب نمی‌شدیم، ما و شما صاحب دانش نمی‌شدیم. برای همین از تمام کارمندان وسایل اخباری ما از همه اون نفرانی که در این روزگار ما رو بشنوند احتراما خواهش می‌کنم که نسبتی بی‌طرف نباشند و نسبتی فعالیت آموزگار بی‌طرف نباشند و آموزگار رو در همه حالات دستگیری کنید. ما احتراما خواهش می‌کنم. مثلا درباره آزمون‌های دولتی جمهوری‌های کمتر معلومات می‌دادید. مثلا در آزمون جمهوری‌های فروغ صبحی دانایی چند نفر اشتراک کردن این سال و شمارهشون نسبت سال‌های قبلی چگونه است؟ سوال دیگر در مورد مکتب‌های صدموی شمارهشون چقدر است و در دیات جای‌ها چقدر مکتب‌های 4 ساله موجود است و برای پورا برای ماندن آنها چیکار کرده می‌شود؟ محترم روزنامه‌نگار حساب سن شما رساندنی هستیم که در حقیقت پلیتیکای مستقل‌پرستی پرزیدنت محبوب کشور این سال عموما در سطح جمهوری 4 تا آزمون سطح جمهوری است از جمله فروغ سویدانای کتاب است این فروغ معرفت توجیکستان وطن عزیز من و این آزمونی که این سال اولین معرفی می شود توجیکان در آینه تاریخ میدن و دو تا آزمون یعنی فروغ سویدانای کتاب است و آزمون توجیکان در آینه تاریخ این به ذمه وزارت معارف و علم جمهوری ترکستان است و در اینجا دو تا ریاست یعنی ریاست تحصیلات میانه عمومی و ریاست تحصیلات ریاست علم و اینا وابسته هستند. برای همین وزیر از معاون وزیر خواهش میکنیم که نسبت این سوال شما جواب مکمل پیشنهاد کنید. فقط همین خاطررسان کردن هستیم که مخصوصا در آزمون فروغ صبح دانای کتاب است نسبت سال گذشته اگر گیریم شمارهشون بین زیاد شدن. مرحمت محترم عبدالزاده به این سوال شما جواب میده معلومات دارن. تشکر محترم وزیر معارف و علم جمهوری تاجیکستان. وزارت معارف و علم جمهوری تاجیکستان وابسته به اجرای امر پرزیدنت جمهوری تاجیکستان از 2 فوریه سال 2023 تحت رقم 330 جهت آماده‌گردانی و در سطح ضروری برگزار نمودن آزمون جمهوری فروغ صبحی دانای کتاب است با اشتراک فعال خوانندگان، دانشجویان، آموزگاران هم از زینه‌های تحصیلات میانه عمومی و زینه‌های تحصیلات و دیگر نمایندگان قشر جامعه پیوسته تدبیر اندیشی می‌نماید. جهت هوسمندسازی شماره زیاد اشتراکچیان آزمون امساله مقدار جایهای سیوم خب غالبان هم نومیناسی‌ها از 2 نفر به 3 نفر رسانیده شده در مجموع غالبان هر یک نومیناسیا به 6 نفری رسانیده شد. همین طریق شماره عمومی جایهای افتخاری برای غالبان دوره جمهوری از 96 نفر به 121 نفر رسانیده شد. تعداد اشتراکچیان در دور یکم باشد. در جمهوری در دور یکم 47051 نفر اشتراک کردند. در دور دوم 3506 نفر غالبان آزمون دور دوم و دور سوم را خط گرفتند و باعث قید است که نشانداد اشتراکچیان نسبت سالهای پیشتر خیلی که محترم وزیر قید کردن خیلی نظررس است. بنابر همین من باوری دارم که آزمونی در پیش ایستاده است که طبق نظامنامه از ماه اوگوست سر می شود در سطح خوب و با اشتراک فراخ جامعه‌ای و قشرهای گوناگون جامعه برگزار می‌گردد. در حالت امروزه در قلمرو جمهوری 261 بنای مؤسسات تعلیمی در حالت صدمه‌ای قرار دارند و وزارت معارف و علم در یکجایی با مقامات اجرایی حکومت دولتی شهر ناحیه‌ها جهت برطرف نمودن این مشکلات با جلب سرمایه خارجی چراهای ضروری عملی نموده ایستاده است. امروزها صدمه‌های نقلیاتی زیاد شده ایستاده است و برای آموزش یعنی حرکت قاعده‌های حرکت نقلیات را چی کارها کرده می‌شود؟ قاعده‌های حرکت در راه در حقیقت بین وزارت معارف و علم جمهوری تاجیکستان و وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان ما یک سازشنامه قرارداد داریم و هر سر وقت در مؤسسه این سازشنامه قرارداد و نقشه کاری به تصویب رسیده است و هر سر وقت در مؤسسه‌های تحصیلاتی زینه‌هایی که در زینه هستند سرکردگی از زینه تحصیلات تا مکتبی تا زینه تحصیلات عالی کسبی ما جلسه رو برگزار میکنیم و یکی از قسمت همین وابسته به قاعده حرکت در راه هم وابسته شده است. برای همین ما در این سمت کاربری میکنیم و فقط همین نقطه نظر و به سمت رساندنی هستیم که حادثه‌هایی که با
иштироки хонандаҳо шудааст нисбати солҳои пештар шумораш камтар аст. شکایت کردند که با وجود سپری شدن یک سال تحصیل تا حال استیپендیاهای پرزیدنتی رو масъалаи мушкилоте ки вобаста ба нагирифтани стипендияи президентӣ аст айни ҳол вазорати моҳорӣ ва илми ҷумҳурии тоҷикистон ягон шикоят пеш наомадааст ва ин ҳатман мавриди баррасӣ қарор дода мешавад ва ин мушкилот дар муҳлатҳои кӯтоҳтарин агар вуҷуд дошта бошад баррасӣ ва аз байн бурда мешавад. چیزی که ما می‌دونیم بعدی با دست آوردن استقلال دولت جمهوری تاجیکستان یعنی مسئله آشخانه‌ها دو روز برای ساحه معارف علم جمهوری تاجیکستان میماند. باید خیلی نمایم که امروز از طرف تشکیلات سازمان ملل متحد برنامه عضوخواری جهانی یعنی قریب 2000 مکتب‌های ما طریق پیلوتی از این تشکیلات مبلغ گذاری کرده می شوند. این پیلوت 52 شهر ناحیه‌های کشور البته یعنی فراگیر است. این چنین سال دوم است که از طرف حکومت جمهوری تاجیکستان برای غذای مکتبی این هم در شکل پیلوتی برای 42 مکتب‌های جمهوری مبلغ گذاری کرده می شود و باید قید نمایم که این چنین آشخانه‌های مکتبی با طور اجاره نیز داده می شود و چیزی که ما می‌دونیم ترتیب اجاره یعنی این آشخانه‌هایی که با اجاره داده می شود اندازه آنها با یعنی کمیته دولتی سرمایه‌گذاری و اموال دولتی پرداخت کرده می شود و خودی ترتیبی آنمان استفاده برای آن را با صاحبکار داده می شود. مؤسسه دولتی تلویزیون علم و تربیت و ما خوب می‌دونیم که نورسازی کتاب‌ها در مؤسسه تعلیمی تا اندازه با ابتکار وزارت معارف حل کار پیدا نموده است و صفت نشر و چاپ کتاب و مضمون مندرجاتشون تا اندازه خوب گرده است حالا که تاها دارن بعضا تعاملات جای دارد. متأسفانه مشکلی در سر اون است که امروز خوانندگان مؤسسه تعلیمی با درس به کتاب می‌آیند. مخصوصاً یک عنعنه میان خوانندگان صنف‌های 8 9 10 11 با آن جزئیاتی که خواننده همراهش گرفته می‌آید. از روی مشاهده ما در چند مؤسسه تعلیمی که حضور داشتیم در اون جزئیات فقط یک دفتر و یک روزنامه است و خواننده فرض کردن امروز 6 دفتر دارد ولی در جزئیاتش یگان کتاب ندارد. خب الان که در هر یک صنف رهبر صنف است مثلا مدیر قسم تعلیمی است دیرکتور مکتب است عموما مؤسسه به نظارت نیست. متأسفانه این حالت‌ها امروز در بیشتر مؤسسه‌های تعلیمی جای دارد. و مسئله دیوم بعضاً آموزگاران یک نسبت درسی و درس بیاید. این رو باید کی نظارت کنه؟ در حقیقت چند پیش از وسایل اخباری عموم یک برنامه رفت درباره دو ناحیه است. دو تا سه ناحیه از جمله ناحیه شهر توسن‌زاده، ناحیه شهر نو و ناحیه حصار. در اونجا پیشنهاد کردم و حتی همون ژورنالیست هم گفت که خواننده‌ها به کتاب می‌آیند. بعد از این ما یک گروه کاری از جانب وزارت معارف و علم جمهوری تاجیکستان تأسیس دادیم و رفتیم بررسی کردیم. در حقیقت از روی معلوماتی که از وزارت معارف و علم جمهوری تاجیکستان گرفتیم اینچنین از جانب محکومات از جانب شعبه معارف شهر ناحیه نوبرشده گرفتیم. ما تمام یعنی شهر و ناحیه با کتاب‌های درسی و پروژه تعلیم بودیم. لیکن متأسفانه خواننده به کتاب آمده است. بعدا ما جلسه کاری برگزار کردیم. من فکر میکنم که پیش از آن وقتی خواننده از خانه میباید باید پدر و مادرش نظارت کرد که خواننده است فرزند است و مؤسسه میرود برای چی با همراهش کتاب نمیگیره. ما این حالت در مؤسسه تحصیلات عالی کسبی پیشتر مؤسسه تحصیلات میانه و عالی کسبی دیده بودیم. لیکن متاسفانه در مؤسسه تحصیلات میانه عمومی هم در بعضی جا به چشم میرسد و برای همین در اساس همین ما یک نقشه چاره‌بینی وزارت معارف و علم جمهوری تاجیکستان کردیم و در همین مؤسسه‌ای که نامبر شدن در اونجا واپوری کردیم با پدر و مادرشون واپوری کردیم و سمشون رسوندیم که وقتی خواننده با مؤسسه به کتاب برود به تئوری میرود چقدر از او آینده ما میتوانیم یک خواننده خوب بشود یا که صفت تحصیلات بالاتر دارد. حالا که وزارت معارف و علم جمهوری تاجیکستان اگر با معلوماتی که وزارت معارف و علم جمهوری تاجیکستان پیشنهاد کرده است نظر گذاریم نسبت سالهای پیشتر مخصوصا در سال 2022 یک بار چاپ کتاب‌هایی که در وزارت معارف و علم جمهوری تاجیکستان بود قریب 7-8 برابر زیاد شده است.
ما مبلغ گفتیم در مبلغ کتاب رو چاپ کردیم برای خواننده ها پیشنهاد کردیم. اینچنین از جانب وزارت مالی و علم جمهوری ترکستان ما تصمیم گرفتیم سال گذشته تمام کتاب‌های تعلیمی که برای خواننده ها از صنف 1 تا صنف 11 پیش بینی شده بود همشون از طریق الکترونی در تمام سایت هایی که با وزارت مالی و علم جمهوری ترکستان علاقه‌مند است وجود کرده. محترم کارمندان وسایل اخبار عمومی نفرانی که در طول حضور دارند خیلی وابسته به فعالیتمان ما سفرها داریم در خارج کشور هستیم در بسیاری جا حاضر از کتاب‌ها نه از پلانشت از تجهیزات کامپیوتری استفاده می‌کنیم. ما برای همین روز تصمیم گرفتیم یک لایحه قرار حکومت جمهوری ترکستان آماده کردیم و حاضر در بررسی وزارت اداره است. برای چی؟ برای اینکه تغییرات در قانون جمهوری ترکستان درباره معارف وارد کنیم و در آنجا وارد کنیم که خواننده تواند در وقتی در مؤسسه تعلیمی بدن از وسایل اخبار از وسایل کامپیوتری استفاده برد، یعنی از پلانشت از تلفن فقط برای آموزش از این استفاده برد. ما این حالا که آماده کردیم پیشنهاد کردیم بسیار یک مسئله خوب بررسی کردیم. برای همین از فرصت موسیقی استفاده بردم. من می‌خواستم پیش از آن از پدر مادران احترام خواهش می‌کنم که نسبت تعلیم فرزندشون بی‌طرف نباشد. اینچنین شما درست قید کردین که در هر یک صنف راهبر صنف دارد و باید راهبر صنف نسبت این باید بی‌طرف نباشد. در مؤسسه و غیر از دیرکتور مکتب معاون تربیوی دارد و اونا هر یک سری وقت درس‌ها هم می‌گذرونند، درس‌های تربیوی. احترام خواهش می‌کنه اینا درجه معاون وزیر هستند، مخصوصا صدر ریاست در این سمت هستند. بعضی صدر ریاست ما از شهر نویاد دعوت کرده که نسبت این بی‌طرف نباشند که خواننده ما از تعلیم دور نباشند. و شما گفتین که بسیار خواننده‌ها و درس‌ها بی‌تیاری می‌آیند. ما قانون جمهوری ترکستان درباره مسئولیت پدر و مادر داریم و باید پدر و مادر نسبت خواندن فرزندانشون بی‌طرف نباشد. اینا ببینید در مؤسسه تحصیلات خواننده همگی 6 ساعت ممکن در بعضی حالت‌ها تا 7 ساعت بشه. باقی مونده‌اش با پدر و مادرش است. و برای همین احترام خواهش می‌کنیم نسبت تربیت فرزندان بی‌طرف نباشد. محترم علی نشست یک سال سر شما رساندنی هستیم. ما همین نتیجه‌های المپیادی که در سال 2022-23 برگزار کردیم و اینچنین در نسبت اتستات ختمی که برگزار کردیم همه اینا رو ما تحلیل کرده آوردیم. در حقیقت بزرگ کم در پیشروی ما داریم، یعنی نشان دهنده داریم و ما می‌خواهیم که از این بازم نشان دهنده بلند داشته باشیم. وقتی که محترم اینا کارمندان وسایل اخبار ما وقتی می‌بینیم از خارج کشور خواننده ما میاد و المپیاد بین‌المللی شرکت می‌کنه با نشان دهنده میاد یا که افتخار جمهوری ترکستان است. وقتی که پرچم جمهوری ترکستان بلند می‌کنه افتخار هر اکادمی شما است و احترام خواهش می‌کنم از همین طالب استفاده برده که نسبت همین هر اکادمی شما بی‌طرف نباشید. تشکر. Недавнего визита Хуснуллина, вице-премьера Российской Федерации, в рамках которого был обсужден вопрос создания российского образовательного центра в Таджикистане «Сириус». Можете вы немного рассказать, на каком этапе находится этот вопрос, будет ли он у нас создан, в какое время? Это первый вопрос. Второй вопрос касается, вы уже затронули, ну вернее все уже об этом знают, что открыты 5 российских школ в Таджикистане, в 5 городах. И вопрос у меня такой, насколько он обеспечен учителями, какой процент составляют учителя из России и наши как бы отечественные педагоги, потому что им надо преподавать на русском языке. То есть это не только преподаватели русского языка, литературы, но и предметники. И в этом контексте вопрос, заинтересован ли Таджикистан в привлечении еще большего количества учителей из России, потому что вы знаете, что в рамках проект «Учитель за рубежом» Российской Федерации где-то 75 человек, по-моему, сейчас преподают у нас в таджикских школах. Спасибо за вопрос. Если позволите, я буду отвечать на таджикском языке. Хорошо. وابسته با مسئله تحصیلی یک مرکزی با استعدادها و مربوط با سیریوس. در حقیقت هنگام سفری جانشینی سروزیر فدراسیون روسیه این مسئله گذاشته شده بود و امروز در این مورد بین وزارت معارف و وزارت معارف فدراسیون روسیه کاربری گفتگوی رفته است. خب چرا در نظر دارد این مرکز؟ این مرکز اون مرکز رشدی استعداداتی که در تاجیکستان عمل میکنند کمی فرق میکنند و فرقیت اساسی این مرکز در آن باشد که در مرکزی که آینده بنیاد میگردد در این مرکز بیشتر پیش از همه با مسئله خب آموزشی
фанҳои дақиқ табиатшиносии рiyozӣ вобаста ба тадқиқотҳои илмӣ, яъне омода кардани як нав ҷавонон ба тадқиқотҳои пурсамар ва фундаменталии илмӣ дар назар дошта бошад. Масалан, соҳаи биотехнология, соҳаи физика, ҳатто соҳаи кайҳонӣ, тадқиқотҳои кайҳонӣ ва дигар самтҳое ки метавонад ки дар минбаъд як барои омода кардани олимони ҷавон дар самти дар соҳаи илмҳои фундаменталӣ мусоидат намояд. Дуюм самт ин самти омода кардани насли навранг ҷавонони мо, хонандагони мо ба олимпиадаҳои байналхалқӣ. Ва сеюм албатта ин азбаски як муддати муайян хонандагон дар ин ҷо таҳсил мекунанд, барои ин албатта ба роҳ мондани машғулиятҳои дарсҳо ва дар назар доштааст ки ин дарсҳо албатта бо сифати баланд дар заминаи технологияи пешқадами педагогӣ таълимӣ ба роҳ монда мешавад. Он гуфтугузоре ки имрӯз ҷараён дорад дар заминаи ҳамин дар назар дошта шудааст ки дар ин мактабҳо дар муддати 24 рӯз машғулиятҳо гузаронда мешавад ва фарогирии тахмин то 500 нафарро дар бар мегирад ва ҳамин тариқ вобаста ба ин барои то 300 нафар ҷои хоб пешбинӣ мешавад. ва дар назар аст ки ин марказ дар заминаи инфрасохтори гӯем ҳамон мактаби Тоҷикистони Россия ки ба номи Гагарин ҳаст дар замини бунёд карда шуд. Дар ин маврид ҳоло гуфтугузорҳо идома доранд дар як ҷо ба ҳам вобаста мешавад, вале шакли ҳуқуқӣ шахсияти ҳуқуқӣ ҳозир муайян шудааст. Яъне ин раванди хеле тӯлонӣ гуфтушунида аст, бофт кардани сохтор, идоракунӣ, тарҳи ин чи марказ, яъне кор фаъолона ҳам аз ҷониби Тоҷикистон ва ҳам аз ҷониби Россия идома дорад ва таҳти назорати ҳукумати ҷумҳурии ҳам Тоҷикистон ҳам Федератсияи Россия қарор дорад. масоҳаташ 3 аз 10 гектар аст. Алаки мувофиқа шуд, омада вуҷуд дошт. ҳамон қисмати болои ҳамон мактаби Гагарин ҷои холигӣ дорад. Алаки рафтан дида дар ҳамонҷо сохта мешавад. ҳозир ҳамон шикаре ки муҳтарам муовини аввали вазир гуфтам, шунда рафта истодааст ки дар кадом шаҳр оида мешавад. бори дигар мегӯям, ин самт фаъолияти дипломатия аст. Дар ин ҷо як муҳлати муайянро ҳозир гуфтан албатта барвақт аст, лекин корҳо фаъолона идома доранд. вақтҳои наздик ин ҳуҷҷатҳо ба имзо мерасад. бори дигар мегӯям, таҳти назорати қатъӣ қарор дорад. ташаккур ман ҷавоб медиҳам нисбати нафаре ки шумо омад кардед. Аз ҷониби назорати муориф байни ҷумҳурияти Тоҷикистон ҳамаён протседурае ки ба вазифат таъин мешавад риваж шудааст ва ин иқдом пеш аз ба вазифат таъин шудан дар яке аз муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ ба ҳайси директори мактаб кор мекард. ва вақте ки ҳуҷҷатҳо барои таъин ба вазифаи мудири шӯъбаи муориф мешавад, ин ҳатман аз ҷониби мақомоти иҷроии ҳукумати давлатӣ Қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи муориф дар моддаи 33 омадааст ки таъинот бо пешниҳоди мақомоти иҷроии ҳукумати давлатӣ мешавад. мо ҳамаи он протседурае ки барои таъин ино риоя шуданд ва мо онро даъват карда будем, ҳамроҳшон суҳбат шудем ва дидем ҳолатша дидем ба вазифаш таъин кардем. Нисбати оне ки ба корҳои коррупсионӣ даст додааст, нисбати корҳои коррупсиониш дар назди қонун ҷойшон мекунад. Нисбати таъин кардан тамоми он талаботҳое ки аз ҷониби вазорати муориф байни ҷумҳурияти Тоҷикистон буд риоя шуд. Ташаккур нисбати саволи аввали додагитон нисбати Севорхон, муовини вазири муориф байни ҷумҳурияти Тоҷикистон дарам озода ҷавоб додам. Ташаккур зиёд. Рӯзноманигор хеле хуб медонам ки мо дар ҳолати демократӣ ҳуқуқи ва зиндагии умумии фаъолият дорем ва ба ҳамагон маълум аст ки яке аз принсипҳои асосии давлати муроиати қонун аст ва вобаста ба лицеи Оғохон инҷа ягон гапи вай нест. Фақат бо дархости худи мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти муттаҳидаи Тоҷикистони Бадахшон масъала дар рафти омӯзиш қарор дорад ва ҳамаи мо назд медонем ки лицеи Оғохон тои давра фаъолият кард ва фаъолияти миёнадаи онро низ вазорати муориф байни ҷумҳурияти Тоҷикистон ҷонибдор аст ва танҳо дар ҳолате аз навба қайдгирӣ ва чӣ қадар ки худи масъулини вилояти муттаҳидаи Тоҷикистони Бадахшон пешниҳод карданд бо дар назардошти дастгирии иловагии баъзаи кадрии муассиса масъала ҳалли пурраи худро меёбад
ва ман боварӣ дорам ки агенти назори сифати таҳсилоти назди президенти ҷумҳурии Тоҷикистон ки бевосита барои бурдани иҷозатнoma дар пешбурди фаъолияти муассисаи мазкур ваколатдор аст, ин масъаларо ба таври бояд шояд баррасӣ мекунад. сабаби давлатӣ шуданаш якчанд омилҳо аст. яке аз омилҳош дар баъзе ҳолатҳо вобаста нақшаҳои таълимие ки дар ҷумҳурии Тоҷикистон ба назар гирифта шуда буд берун аз нақшаҳои таълим фаъолият карданд. аммо як чизи омили муқаддасе ки барои масалан ҳар як соҳибватан бисёр чизи азиз аст, масалан омӯзиши фанни забони давлатӣ. мутаассифона дар ҳамин муассисаи таълимӣ ба омӯзиши дигар фанҳо бисёртар диққат дода, ҳатто гуфтан мумкин ки дар бисёр ҳолатҳо хатмкунандагони ҳамин муассисаи давлатӣ забони ҳамин муассисаи таълимӣ забони давлатиро намедонистанд. ин як масъалаи баъшон. дигар масъалаҳо худи дар амалӣ гардидани нақшаҳои таълимӣ. мо ҳамаон медонем ки низоми маорифи ҷумҳурии Тоҷикистонро стандарти давлати таҳсилот ба низом медорад ва аз рӯзи талаботҳои стандарти давлати таҳсилот мо кори фаъолият мекунем. ва тибқи пешниҳоди гурӯҳҳои корӣ ки дар бисёр ҳолатҳо нишондодҳои стандарти давлати таҳсилот аз ҷониби муаллимони муассисаи мазкур сарфи назар карда мешуд, бинобар ин гурӯҳи корӣ кор карда ва ҳеҷ гоҳ мақсади ягон гурӯҳ бастани ин литсей нест, баръакс имкониятҳо шароитҳое ки вазорати молия ва ҷумҳурии Тоҷикистон ҷустуҷӯ карда истодааст дар шакли нав фаъолият кардани литсей. ман боварӣ дорам ки дар оянда боз ҳам фаъолияти литсейро боз ҳам хубтар мекунад. онҳо имтиёз пешбинӣ гардидааст ва холҳое ки онҳо ба даст меоранд дар маркази миллии тестӣ ба онҳо боз имтиёз аз 100 то 150 холи дигар илова карда мешавад ва баъдан дар муассисаҳои таҳсилоти олии касбӣ ба он бачаҳое ки дар ҳақиқатан инклюзивӣ мебошад ё ин ки як он маҳдудият доранд ба онҳо дар самти анамин ба онҳо муаллими дигар, яъне ки муаллими ихтисосманди самти суҳда педагогика боз якҷоя карда мешавад, то ин ки онҳо дар раванди таълим ба ягон мушкилие дучор нагарданд. ҳамаи маорифа дар мадди аввал монда ва таваҷҷӯҳе ки имрӯз дорад, ин таваҷҷӯҳ ба ҳама чиз барои ҳамин аст ки обрӯи муаллим дар сатҳи имрӯзаи мо баланд бардошта шавад. шумо савол доред? як пешниҳод ҷаноби вазир. салом алайкум. ман раҳмонзода мижгон аз радиои садои душанбе ҳастам. дар робита ба ҳамин суханони шумо вобаста ба эҳтиром арз гузоштан ба қадри муаллиму омӯзгор як пешниҳод дорам ки дар кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон тағйирот ворид карда шуд ки ба хотири паст задани шаъни омӯзгор ва надонистани қадри омӯзгор ҷавобгарӣ кашида шавад. ин хеле пешниҳод ҳатман баррасӣ мекунем. дар инҷо хушнусо ҳастанд, хушнусои вазорати молия марават гирен, таҳия кунем, пешниҳод кунем. Ташаккури беназиёд. дар охир мехостам аз номи пури кормандони вазорати молия ва илми ҷумҳурии Тоҷикистон ва шахсан аз номи худам барои иштироки фаъолонаи шумо кормандони масоити ахбори мо изҳори миннатдорӣ баён менамоям ва дар оянда низ вазорати молия ва илми ҷумҳурии Тоҷикистон омода аст ки бо ҳамроҳи шумо ҳамкорӣ кунад. барои иштирокатон якҷон ташаккур. бисёр саломат бошед.